هواي ناس تتساءل عن هاي اللقطة من اي فيلم. ديروا بالكم. العراق بلا صدام وغرب ارهابيين محتاجين فرقه. اولا قصة هذا الفيلم يحكي عن فريق خاص للتدخل السريع اللي تقاتل في احد شوارع المدن العراقية المحتلة من قبل جماعة التنظيم، وهاي الفرقة متكونة من مجموعة مقاتلين من ابناء هاي المدينة مدربين تدريب خاص وعندهم مهارات عالية في القتال. ومع تصاعد الاحداث ليدخل هذا الفريق في معركة شرسة ضد التنظيم ليتمكن من هزيمتهم واسر عدد منهم، وايضا فك الخناق عن الشرطة اللي كانوا محصورين في منطقة المعركة. فيقدم قائد الفرقة عرض الانضمام لاحد افراد الشرطة بعد التأكد من هذا الشرطي اللي راح ينضم هو قد فقد أحد عائلته على يد التنظيم. هذا الفيلم مليء بالإثارة والتشويق مع مشاهد الأكشن رهيبة جدا والمؤثرات البصرية.